علیکم سنگت ءُ دوست یار۔ مرچی لیاری ءِ حوالہ ءِ سرا برے۔ زی برازیل ءِ میچ بیتا اور سک رش باز بیتا بھیا باغا۔ اور میچانی گونا ساتھ ساتھ ریپرانی سانگ بھی پیداک آں اور منی اسکرین ءِ توکا یک کسانیں دگہ اسکرین شما گندگا یک کسانیں برزا پیش ما دارینگ ءَ کہ اے ریپراں اے سانگ جنگ ءَ۔ اے لیاری ءِ گلی پہ گلی ترگ ءَ اور جھنڈا یانی پوٹو ءَ کشگ ءَ، وتی ریپنگ ءِ سانگ ءَ جنگ ءَ۔ اور میچ ءِ مانا سمجھو عید ءِ مانا۔ ادا بلوچ علاقہ ہرچ لیاری کنے، گلمارے کنے یا ماری پورے کنے، ہر جاگہ رونق ءِ، انچو کہ بھیا باغ زیادہ رونق ءِ۔ اور میچ ءِ ساتھ ساتھ بھی یک سیاست ءِ بھی اگے لینے روگ ءِ، لین تو نہیں، ادا واپس ءِ بھی لین نہیں، پاد کائے بھی لین نہیں۔ صبح 6 ءَ رواں، گڑا 6 ٹیما کایاں، 8:30 ءَ کایاں، کدی 10:30 ءَ کایاں۔ فٹبال ءِ مزہ تو لینا پورا برتا، بلے پدا بھی شاباش چے جنریٹر ءِ مدد ءَ چے یا دگہ چیزے مدد ءَ چے فٹبال ءِ مزہ ءَ ما زیرگ ءَ۔ بلے لیاری ءِ توکا او جذبہ جنون او گلی گلی آنا پینٹ انچو کہ اسکرین ءِ توکا شما چارگ ءَ جھنڈا ءِ جنگ مردمانی بازیں خوشی ءِ مزہ اور باز مردم ادا زبردست طریقہ ءِ توکا فٹبال ءِ مزہ ءَ زیرگ ءَ۔ تو مئے ویڈیو ءِ مقصد ہمیش کہ لیاری ءِ فٹبال ءِ حوالہ ءِ سرا اور یہ شائقین باز آں، سک باز شائقین آں۔ اور خاص کر برازیل ءِ تو شوقین ادا حدا چے بے حد آں، اور برازیل ءِ چاہنے والا حدا چے بے حد آں۔ برازیل آنی ہرچ پلیئر ءِ پوٹو لگتا دیوالانی سرا، برازیل ءِ جھنڈا ہرچ مردمے گونے، اور برازیل جب کٹی مردماں گلی پہ گلی شور ءِ شراب ءِ اور باز تقریباً رونق ءِ، لیاری فٹبال ءِ حوالہ ءِ توکا سک باز رونق ءِ۔ اور یک مزہ ہمیش کہ مئے لین ءِ روگ ءِ جو باز ٹائمنگ غلط ءِ کہ میچ ءِ ٹیما پورا لینا نہ با، بڑا مشکل ءِ سرا اسکرینانی سرا چارگ بیگ ءَ۔ اور بہرحال لیاری والا باز انجوائمنٹ کنگ ءَ میچ ءَ، اور انچو کہ ریپراں بھی شما گندگ ءَ اے سانگ جنگ ءَ۔ اے باز جلد ریلیز بی چنی یوٹیوب چینل نا۔ منا انگا تک ما جب رایا روگ ءَ تا، جب ما اے دیتا، ما شنی یک ویڈیو بنائیں تے کسانی کلپ شما شنی گندگ ءَ بھی، اور اے باز سانگ ءِ پریکٹس کنگ ءَ، گلی پہ گلی روگ ءَ اور اے سانگ ءَ وتی پریکٹس کنگ ءَ اور ایشانا باز جلد یوٹیوب چینل نا پیش دارنگ ءَ۔ اگر ویڈیو شمارا پسند شے، لائک اور شیئر اور چینل نا سبسکرائب ضرور بکنیں۔ وشی دگہ ویڈیو گنا ضرور انشاءاللہ ما ملیں۔